بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ناظرین کرام، ڈیجیٹل میڈیا سرائیکی گروپ دا نمائندہ چینل جھوک ٹی وی ایں ٹائم پورے سرائیکی وسیب دی آواز بݨیا کھڑے، پورے سرائیکی وسیب دا نمائندہ چینل ہے۔ تساں ایں چینل کوں ݙیہدے رہو، خوش رہو، ایکوں سبسکرائب کرو، ایکوں لائک کرو، ایکوں دوستیں نال شیئر کرو۔ میں ایں ٹائم جھوک ٹی وی دے سٹوڈیو وچ موجود ہاں تے تہاݙے نال میں اے وی ہک خوشخبری شیئر کرݨی ہئی کہ ساݙا اے چینل تہاݙی نمائندہ آواز بݨدے ہوئے تہاکوں پروموٹ کرݨ واسطے بݨایا ڳئے۔ اگر تساں کہیں ٹیلنٹ دے متحمل ہو، حامل ہو، تہاݙا ٹیلنٹ اجاگر نہیں پیا تھیندا، تساں ایں چینل نال رابطہ کرو۔ اللہ دے حکم نال اے چینل تہاکوں پروموٹ کرݨ اچ نمایاں کردار ادا کریسی۔ اگر خدا نخواستہ تساں کہیں مصیبت دا شکار ہو، تہاݙے نال معاشرتی طور تے کوئی برائی تھیندی پئی ہے، کوئی زیادتی تھیندی پئی ہے، کوئی تہاکوں مصیبت اچ مبتلا کیتا ڳئے، تساں اپݨا ݙکھ، اپݨی تکلیف جھوک ٹی وی کوں ݙسو۔ جھوک ٹی وی تہاݙی آواز بݨسی اور ارباب اختیار تک تہاݙی اے ساری ارداس، تہاݙی ساری رپورٹ او پچیسی اور انشاءاللہ تہاکوں تہاݙا حق ݙیوا کے دم گھنسی۔ تے نال ہک ٻئی خوشخبری وی میں شیئر کریندا ڄلاں۔ میں تہاݙا خادم، تہاݙا اپݨا شعور ناصر، جھوک ٹی وی دے وچ ہک کمپیئر دے طور تے ہک خوبصورت پروگرام گھن کے انشاءاللہ ٻہوں جلدی تہاݙی خدمت وچ حاضر تھیوݨ آلا ہاں۔ اور او خوبصورت پروگرام تہاݙے امنگیں دے مطابق، تہاݙی تفریح طبع دے مطابق، تہاݙے ذوق دے عین مطابق ہوسی۔ اور میں پوری کوشش کریساں کہ او تہاݙے تمام تر تفریحات کوں، تہاݙے تمام تر خواہشات کوں، تہاݙے جذبات کوں تسکین ݙیوے۔ اور میݙی دعا ہوسی کہ میں تہاݙے امنگیں تے پورا اتراں۔ تہاݙی بڑی مہربانی، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ تساں ایں چینل نال جڑے رہو، خوش رہو، آباد رہو۔